اڄ پهتو آهي يوٽيوب چينل جو نمائندو لاڙ ملاکڙو مڪلي رپورٽر محمد امين جوڻيجو پهتو آهي، جيڪو باقاعدي سڄو ملاکڙو ٽيلي ڪاسٽ ڪندو ۽ پوري دنيا ۾ اوهان کي ڏيکاريندو ۽ هي اوهان جي پنهنجي راند سنڌي قوم جي راند باقاعدي هن دور ۾ سوشل ميڊيا تي اسين پوري دنيا ۾ وائرل آهيون ۽ هنن اسان کي باقاعدي مٿي پڄايو آهي. درگاهه جا گل آهن، سويري اڙي گهڻن ڇڏايو. هوشيار ٿي ڀلي ٿي ٿي ڀلي ٿي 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 تاڙي لڳي ڀلي ٿي يار تاڙي لڳي تاڙي لڳي ڀلي ٿي هڻيس هڻيس ڀلي ٿي ڀلا هڪ هٿ کي هٿ کي تاڙي لڳي ڀلي ٿي يار تاڙي لڳي وري ڀلي ٿي وري هڻيس وري هڻيس وري هڻيس ڀلي ٿي تاڙي لڳي ڀلي ٿي ابا هن کي کڻ عمر کڻ آ تيري وري پيو هجي. محمد چانڊيو هٿ ۾ آيو چوٿين جوڙي چوٿين تي ويندا عمر بلن درگاهه ڪي نالا وٺن نه واهه عنايت خاص ڪري پر اڳيان پئي ٿي وزير لاشاري پهلوان نصر راشدي گهڻي جوڙي بلن جوڙي تي 2500 هيڏانهن رشيد ملاڻي ۽ محمد چانڊيو ها چانڊيو واهه واهه وزير لاشاري ٺوڪ ٺوڪ هڻ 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 بس بس ڇڏي ڇڏي صحيح آ گپل ڪونه ڪر ڇڏي واهه رشيد ملاڻي بس. عزت ڪندم منهنجا ڀائرن جهڙا دوستن. هٿ بچي ويا. ها خيران جمالي ڀلو پهلوان آ الڳ ڪونه وڙهيو آ شڪارپور جي دل پهلوان. واري مٺو ٻارڙو آ واري شورا شورو آ انعام جو گهوڙا بلي سگهي. اڄ پئي آ ها درد ابا دوستو وڃان ڪين نه اڃا پوئين مزي رهندي منهنجي ۽ ڀلو ٿجي هاڻ ٽي بي ٽڪي ڪار. انعام جو گهوڙا بلي سگهي هٿ پئجي ويو پهلوان داد رشيدي. امين شيدي آئي ڪونهي. امين حاجي عمر خليفو ۽ عربي خليفو انعام ڏيندا. رئيس ٽپو هند صاحب ملاکڙو ۾ موجود آ، جنهن ملي پهلوان کي انعام ورتي ڏينهن يارن جو يار رئيس ٽپي هند صاحب. چوٿين جوڙي ۾ ڪير به وسيم نه ملوڙي. چوٿين جوڙي ۾ چيلي ۾ ڪير وسيم شيدي. ماري غلام نبي شيدي جهڙا ميلا ڪرڻ ٺٽي سجاول ۾ ٻاهريان ملي پوري سنڌ جي ملن جو ڏيتو رکبو نه غلام نبي شيدي. واهه واري خان پڻ ٻچي پر ٻئي ڪاريگر وري ٻچي ڦري ويس. واهه شيدي لڳي تاڙي شيدي لا تاڙي لڳي شيدي به شيدي واهه خان واهه بس بس خان بس لاڙ جو لاڏلو پهلوان خان بهادر شورو شوري برادر کي مبارڪون هي اوهان جي شورن جي عزت آ انعام ڏيو خان بهادر شوري کي. مل پهلوان جو قدر ڪيو. رپيٽر شيدي جي دوست انعام ڪيو. سڀ دوستن کي اپيل آ ته رپيٽر جو هن قدر ڪيو. قسم خدا خاندان. حفيظ سوا هٿ بجي پهلوان غلام بلوچ راهب شيدي راهب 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 هينئر ٽاپ تي به مقابلا ڪري پوري سنڌ ۾. اوهين ميڊيا تي نظر ڊوڙائيندؤ، لائيو شي به نظر ايندو اوهان کي. ابا اهي ڀئي رو اهڙا مڙا نظر ملاح کي پيرو ته مڙئي کڻي پيو هلجي. سڀئي هتي جا مور ماڻهو قسم خدا جو هن ميلي ۾ جيڪي دوست پهتا سڀ ڪل پائتا سڀ مون سکي. ملاکڙو ختم ٿئي پوء پاڻ ڳالهائيندا. چئو پوئتي ادا پوئتي مهرباني ملاکڙو خراب نه ڪريو. ادا چئو ادا يا پرين پاسي وڃو خالي پاسي. بس شيدي مل ماريو شيدي ولي لاشاري کي. ٻئي ڄڻي داد نه شيدي بل کڻي آيو. لائوڊر ۾ ڳالهايو هيڏانهن رپيٽ رپيٽ هيڏانهن هيڏانهن اچي ويو منهنجو شاگرد بلاول مڱريو هي ٿر جو شاگرد آهي منهنجو. دوستو ياد رکجو ميلو شيخ صالح جو جنهن جي سڀاڻ پهرين ڌمال آ جنهن ۾ پهلوان لالا غلام شيخ پٺاڻ هوندو رجب ريپ هوندو ۽ سنڌ جا ببر شير مل پهلوان هوندا هن ضلعي جو جنرل سيڪريٽري غلام نبي سيدي صدر با ۽ سنڌ جو جنرل سيڪريٽري آ ۽ نظر محمد منڇرو، خير محمد جمالي، شاهه اياز مرحوم مجاهد کيري هن جلسي کي مچايو هو. مل پوئي دل پنجانا ۽ رزاق رزاق ملا ڀلو هوندو سدا سڀاڻي اتي اسان سان گڏ هوندو هيڏا هٿ پٽيا لال بشيدي ڀلو سخت مقابلو موسٽ welcome دل جي گهرائين ۾ ڀليڪار شاگرد ببر شاهه ۽ شيخاڻي ملي اڳواڻ نظر ملا ۽ شيخاڻي ملاکڙي چيف گيسٽ هوندو نظر ملا. مٿان وزن ڏئي آيو ڇا ڪيان. واھ محنت آهي محنت. ۽ دوستو انشاء الله تعالي پهلوانن جو ڀلي مقابلو ٻيا به اهو ڪندا ۽ گلاب بلوچ توجي هزار مون رکيو 2500 آهن 45000 رپيا ٿي ويا آهن باقي 500 ڪو نه ڪو شڪي مرد مجاهد رکندو توکي ملهه وڙهائينداسين تاريخ جي بلوچ کي ملهه ضروري وڙهائينداسين. باقي 500 ڪو نه ڪو شڪي مرد مجاهد رکندو ڇاجي ڪري ته تون اسان جو مهمان آهين پهرين توکي ملهه وڙهائينداسين ۽ گلدستي جو قدر ڪري جيڪا وڏي ناجائزي ٿي آهي اها ملهه تي توکي دل رکائي آخري جوڙي آهي تنهنجي. ابا ڀلي ٿو هيڏانهن وڃ. او سامهون دوستو کان گل وٺي گلاب اوران سامهون وڃ ها سامهون وڃ گل ٿي ويندو. 100 رپيا گل اڃا اهو رڳو 125 ڪم ڪر 5 10,000 ٿي وڃي. صبح مان ڪتن جي ريس ۾ جام شورن پئسا ڏنا، هتي پنهنجي شور جو سبب ڪونه رکن. رڳو عربي عمر اهي ٽئين ڏينهن هلي ٺيڪو ڪيون اچا ٻيا به رکو، هيترا ڄڻا آهيو، گل رکو خان. ڀلو مقابلو بابا خان محمد چورا بابا هٿ تي سڌو ٿي خانڻ بچا. مقابلو سخت آ. سيٺ حسين ميمڻ مينا صدر کي انعام مقرر ۾ 500 روپيا سيٺ حسين ميمڻ شيخي يارن جو يار جنهن ٺٽي سجاول جا ميلا سجايا آهن سيٺ حسين ميمڻ کي سلام آ جنهن انعام موڪليو 500 روپيا لاء کي هٿ پئجي ويا پهلوان رپيٽو شيدي هي انب شيدي جو پوٽو مکڻ شيدي جو ڀائٽو شير جو ڀائٽو ابي ڏاڏي خانداني پهلوان مرحوم رحيم بخش جو پٽ هيڏانهن لاڙ جو لاڏلو پهلوان خان بهادر شورو ٻئي ڪاريگر هي مل اکيون پٽيس هي بل جهڙي جوڙي آ دوستن بل به رکيو آ. واه عربي شورو ميلي جا مالڪ موجود آهن حاجي عمر شورو عربي شورو. ملوث ملٿ ٿو مارو ملڻ پاسو پتو ٻئي ڪاريگر واه شورو شورو ته شيدي به شيدي آ. ڀلي جوڙي ميدان تي آ. يا ويرو ويرو اچ ويرو واه شورو جو ملڻ شيدي بچي ويو واه شورو ٿوري ڪارگري شيدي به گهٽ ڪونهي هڪ دفعو تاڙي لڳا تاڙي. ڀاء رشيد ناکو اسان جو دوست پرين پيارو مان ملاکڙي موجود آ ۽ روشن ڪانئرو جيڪو اسان جو تمام ڀائرن وانگر دوست آ روشن ڪانئرو اسان کي گهر جي ڳالهه پاڻ ۾ ڀائر آهيون جس پارڻ معتبر دوست ناکو صاحب ناکي مونکي عاشقي ۽ شورا ٻئي ڪاريگر پهلوان اهي ملڻ ٿيندو. استاد مرزا لاشاري جو وزير رشيد جو انعام 1000 روپيا. لڳي تاڙي لڳي تاڙي. محمد يوسف باوڻ منهنجو پرين پيارو دوست ان جو دوست ماکو جڳائڻو ۽ پهلوان عبدالله اسان جو ڀاء پرين پيارو دوست جگري عبدالله مارائي ملاکڙي ۾ موجود آهي ۽ رئيس ٽپي رند صاحب کي ڀليڪار ٿو چوان. رئيس ٽپي رند صاحب تمام ڀلي طبيعت جو مالڪ آهي. رئيس ٽپي رند صاحب ملاکڙي ۾ موجود آهن. جنهن ٽئي ڏينهن کان ميلو ڏٺو آهي. ٽئي ڏينهن مل پهلوان کي انعام رئيس ٽپي رند صاحب. ناکو علي محمد ٻارڻ يارن جو يار ناکو علي محمد ٻارڻ ٻئي موجود آهن ملاکڙي ۾ جنهن ٽئي ڏينهن ملن کي انعام هي ياروين سنگ ناکو يوسف ٻارڻ روشن ڪانئڙو سدائين ڀت کائي شاڪر دوستن سان ملن اهڙي ڀلي سنگت واه واه ري شورا تنهنجا وارا. واه شيدي تنهنجا بچڻ سڀ زدو شور جو شيدي بچندو مٿان جاڻي ئي ڪوشش واه شيدي کي ته ڪارگيري ڏيکاريندي ڪارگيري ملندي واه واه ري سنڌ جو جنرل سيڪريٽري غلام نبي شيدي مصري ڏيندو ڇا ويٺي آهي ويٺ. هروڀرو ملن ۾ چوڪ ۾ ملاکڙي کي سيڙايو مصري. ڏس شورا، شورا ڀلو پهلوان آهي. آئون ته چوان ته هي پاڻ ڀلو پهلوان آهي، فرق نه بيهندس سٺي ڳالهه آهي. بس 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 خانل بس تنهنجو پنهنجو شورن جو ميلو آهي. تنهنجي مائٽن جو ميلو آهي نه ڀڄي. لڳي تاڙي شورا لاء. شورا لاء هڪڙي ڀرپور تاڙي لڳائي ڀرپور. واهه شورا ٺڪر آ. شيديء ڪونه گوشت ڪري ڇڏئي. واهه واهه. هٿ ڪڍ عمر هٿ ڪڍ. پاسو وٺي ويو. هليو انجمن. هٿ ويا گلاب بلوچ. آئون اها ئي ته ملڪ آهيان. گلاب بلوچ. ابا خانو خانڻ تون ڇو ويهي رهين يار. وسيم ڳوٺايو. ڀلو مقابلو گلاب بلوچ خاص ڪري علي نانگا جو خان محمد شورا تون اهڙو مڃيل پهلوان تون يار ويو ٿو رهين ائين نه ڪر ٿو رهين يار. ابا هيڏانهن گلدستو ڪڍو ۽ سائين جي مريدن سڀني شڪر گذار آهيان جو مون جن مون پيرن لڳو باقاعدي قدر ڪيو آهي. سيدي مڙئي مل آهي اهو مڙئي هائي ليول جو مل ڪونهي هي هي تنهنجي ملڪ ۾ ڪهڙن مل لاء وڙهندو آهي. اوا ڇيتي اهڙو مل آهي جو ڇيتي جي. ابا ٻيا ويو گلاب بلوچ جي مل تي يار نصرالله ماڻهو هڪڙو مان ابا ويو وزير ڪري ٿيو ابا. صفا آٺ ڪو قانون ئي ڪونهي. بلوچ جي مل تي بابا بلوچ جي مل تي تيسين ڪير به نه ڳالهائي ويجهو به نه اچي بلوچ واري ناجائزي ڪئي ۽ نشيدي مل ڪري ڏيکاري. ڀلو مقابلو بابا درگاهه جا گل آهن سوير اڙي جان ڇڏايو. هوشيار ٿي ڀلي تي تي ڀلي تي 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 تاڙي لڳي ڀلي تي يار تاڙي لڳي تاڙي لڳي ڀلي تي هڻيس هڻين ڀلي تي امر آئي هٿ ڪر هٿ ڪر تاڙي لڳي ڀلي تي يار تاڙي لڳي اري ڀلي تي وري هڻيس وري هڻيس وري هڻيس ڀلي تي تاڙي لڳي ڀلي تي آبائي لڳي کڻي عمر کڻ آ ٿوري دير پيو محمد چانڊيو هٿيارن آيو چوٿون جوڙو چوٿون تي ويندا عمر بلن درگاهه ڪير نالا وٺي نه واهه هن وقت خاص ڪري پر اڳيان پئي ٿي وزير لاشاري پهلوان نصرالله شيدي ٻئي جوڙي بلن جوڙي تي 2500 هيڏانهن رشيد ملاڻي ۽ محمد چانڊيو ها چانڊيو واهه واهه وزير لاشاري ٺوڪ ٺوڪ هڻ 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 بس بس ڇڏي ڇڏي ويهي صاحب صحيح آ گپر ڪونه ڪر ڇڏي واهه رشيد ملاڻي بس. منهنجا ڀائرن جهڙا دوستن هٿ پهچي ويا. ها خيرا جماعي ڀلو پهلوان آ الڳ ڪونه وڙهيو آ شڪارپور جي دل پهلوان. واري مٺو ٻارڙو آ واري شورا پوندو آ انعام ته ڀلا بلوچ کي. اڄ پئي آ ها داخلا ابا دوستو وڃان ڪين نه اڃا پوئين مزي رهندي منجي اڄ بلوچ جي هاڻ ٽي بي تڪ ڪار. انعام جو گلاب بلوچ کي هٿ پئجي ويو پهلوان داد رشيدي. امين شيدي آئي ڪونهي. امين ابا ٻيا ويو گلا ڀلي ڪيڏي مھل تي يار نصرالله ماڻھو ھڪڙو مان ابا ويو وزير ڪھڙو ٿيو ابا. صفا آٺ ڪو قانون ئي ڪونھي ڀلي تنھنجي مھل تي بابا.